بابا۔ ہاں نا، سک زار کے۔ منی انو کیمرہ کار ہیں۔ ما کیمرہ کار نزاناں، پرواہ نہیں۔ ہاں۔ بلے منی کیمرہ کار۔ ہیلو جی، السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سب شما وش بات، نوکیں روچے تو نوکیں ولاگ تو شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ اگر تنیگا تک شما من چینل سبسکرائب نہ کتگ، سجن اچ پیسر سبسکرائب بکنے، دین ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ہم بجنے۔ فی الحال، فی الحال، فی الحال، فی الحال انو تک ما ہمیشیں دکان اتکگیں۔ و مرچی گپ آرٹسٹانی بارہ ما شما گن جنیں کہ آرٹسٹانی آرٹ مردم مھلوک قدر نہ کنتے۔ یک آرٹسٹے دومی کہ آرٹسٹ آئی قدر نہ کنتے۔ چے واسطہ، چون، چے پیم، ایشانی گپا جنیں، مھلوکانی اوپینین ہم گریں کہ مھلوک بارے مردم چے گوشنت اے بابت ءَ۔ گڑا ولاگ ءَ چارگا بے، ولاگ ءَ چینل سبسکرائب نہ کتگ، سجن پیسر سبسکرائب بکنت۔ So, welcome back to the vlog. Vlog توکا پدا وش اتکے۔ انو چینے ما وا ٹاپک میں چلگا کہ آرٹسٹ بارہ، کہ آرٹسٹ بارہ ما شما کہ میرا ڈسکس کناں۔ بلے انو اچانک مارا روگ کپگا انت یونیورسٹی ءَ۔ بلے یونیورسٹی تو منی ادا سسٹر ہمودا انت، ہما سسٹر ما رندا رواں ہر ٹائم۔ منا چونے یونیورسٹی ءَ ہچ ہچ تمبل نہ کن۔ کول مردمے کہ منا یونیورسٹی وش نہ بیت انت۔ پرچا کہ وانگ و زانگ اے چیزے سر من مرچاں زہر کیت، بری چی واسطہ۔ بلے یک مردمے ٹیچرے کہ ترا کمو چیزے سکھارینی نا، آ بزاں تئی استاد، استاد احترام ءَ چیزے ہر ٹائم ءَ بکن۔ بلے ما شمئے کرا دست بندی کناں کہ شما ہر ٹائم ءَ بوانے، یعنی کہ منی وڑا شما ان پڑھ گوار بے، بلے ما خیر الحمدللہ ما انچو ونتگ کہ چیزے زاناں اور مردماں ما وانیت کناں، مینس کہ بلے خیر شما بوانے، شما منی، شما گوں دست بندی ہمیشہ کہ منی گونڈو ویڈیوز چارگا بوانے، وتی وانگا یلہ مدیے۔ انو فی الحال ما جوسگا، جوسگا چہ ما پدا رویں گنا، گنا چہ پدا ما وتی سسٹر زوریں کار واپس لوگا۔ ولاگ چارگا بے، ولاگ چینل سبسکرائب نہ کتگ، سجن چہ پیسر سبسکرائب بکنتے، اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ہم بجنے۔ Welcome back to the vlog. Vlog توکا پدا وش اتکے۔ انو چونی ما شما کرا گپ جنگا اتاں آرٹسٹ بارا۔ بچار یک گپے، عام مردم مئے آرٹسٹانی قدرا کت نہ کناں۔ مئے وتی جندے ہمے آرٹسٹاں، اے دومی آرٹسٹ باید ہمیشی کہ قدرا بکناں۔ باید ہمیشی۔ انو ما زیادہ تر چارگا مئے آرٹسٹ، آرٹسٹ قدرا نہ کنگا انت۔ انو منی یک کارے، من یک آرٹسٹ آں، منی دومی مردما، دومیا منی آرٹ کار کپیت، دومی آرٹسٹ منی آرٹ کار کپیت۔ گڑا باید ہمیشی کہ آئی کہ آرٹسٹ، آئی کہ ما آرٹ قدرا کناں، آ باید ہمیشی منی بھی آرٹ قدرا بکنت گوں۔ چی کنگے دا؟ ما آیا حساب گرگا تو تئی حساب نیستی مرچی یار، منی نزانی کیا مرچی تئی شریں الکاپیں جوس من آوارتا۔ تو وت آرڈر نداتا۔ تر جستے بکنا۔ ہاں۔ یا مردمے کار کن، آ مردم کہ کار قدر نہ بی، آئی چی محسوس بی؟ تو انو وانگا ئے، تئی وانگ ء کہ قدر ء مکن، ترا چی محسوس بی؟ تو چہ ما یہ بکشاں نا۔ او۔ تو وانگا ئے، وانگ ء سک زبرے او۔ او۔ یک ہمچین مقابلہ ء توکا نمبر 1 در اتکگے۔ دگہ یک مردم کہ چی و چی نہیں، یہ آ وانگ جن نہ۔ نو تو تئی دل ء توکا چی زار کیت؟ خوشی نہیں مرچی شابا۔ ہاں نا، سک زار کے۔ منی انو کیمرہ کار ہیں۔ ما کیمرہ کار نزاناں، پرواہ نہیں۔ ہاں۔ بلے منی کیمرہ کار قدر بایدیں بی بی نا۔ ہاں۔ تو انو روزگار ہے، تئی کرے یا مردم بیت 50 جوس بو تر زار مداں۔ مارا مچ مشت پہ مشت تو کہیں نہیں۔ گلاس شودک پرمائے نا۔ اچو جنی منی اے گلاس ایندے نا، چار سرے تو کجی ہم میری۔ ہاو نا؟ ہاں۔ انو ترا دگہ گپے۔ ہاں۔ انو ادا یک جوس والے پچیں، دیم پہ دیم جوس والے پچیں۔ ترا دومی جوس والے سر زار کے یا انا؟ انا۔ ہچ زار نہیں ہے نا؟ ہچ زار نہیں، روز دے کل نہیں۔ واقعی۔ انو میں مردمی نا، ما کیمرہ والا ہاں، دومی کیمرہ والے، دومی کیمرہ والے من سر زار کے۔ پرچہ یہ گرگیں ورگیں۔ ہاں نا؟ انو تو تئی آئی دکان بچک نے نا؟ انو تو روے آئی دکان کار کنے۔ کار کنے، ترا گوں آئی حساب کار نہیں، آ ترا گوشی انچو انچو پیسہ پر بگر۔ تئی بعد ہمشی تو برو پیسہ بگر نا۔ ترا کار نہیں کہ آئی بگشے کہ پیسہ نہیں۔ تئی باید اینے کہ تو آئی بگوش کہ پیسہ نہیں، پیسہ ما دے۔ پیسہ است نہیں، یکے۔ ہاں نا؟ ہاں۔ آ سیٹھ ہے نا، آ باید این بگوشی۔ بلے ما چی کہیں، ما وتی مجبوری روزگار سرا میں زندگی گوازینے اشی سرا۔ اوکے گڑا، اللہ حافظ۔ So, welcome back to the vlog. Vlog توکا پدا وش اتکے۔ انو چونیا بجلی نہیں، من چارت من وتی ولاگ توکا لتے یک و دو گپ بجناں، پدا ولاگ اینڈ بکناں وشتریں۔ گپ چو وڑا ہیں کہ ولاگ ہے یا پھر جو آرٹسٹ میں، آرٹسٹ میں قوم، میں مردم، میں راج قدر نہ کنتی۔ قدر نہ کنگ ایشیں کہ یک آرٹسٹے آ وتی ٹیلنٹ ء پیش دارگ ء، من وتی ٹیلنٹ ء پیش دارگ ء شمارا۔ شما اے کہ شما مئے ٹیلنٹ ء قدر ء نہ زانے، شما مارا سپورٹ نہ کنے، اینڈ شما مارا لائک نہ کنے، کمنٹ نہ کنے، او نہ زاناں بارے چے چے نہ کنے۔ مئے یک قومے ایشیں یا مئے کریئیٹرز جو ہستاں یک و دومی بے سپورٹ نہ کناں۔ میں ایشیں کہ فیک مینس کہ جو فیک ویڈیوز ہستاں، ہمان سر زیادہ تر چلگاں۔ تو اگر یک آرٹسٹ باید ہمیشیں تو وتی جندے ویڈیوز سر شو بکن، ہرچی کنے وت یک کریئیٹ بکن، کریئیٹر وت کریئیٹ بکن۔ من زندگی توکا دگرانی نہ ویڈیوز زرتا اور نہ ہی دگرانی میوزک زرتا۔ میوزک و خیر ما ہر کسی زرتگ، ما آنی کرا پرمیشن باقاعدہ گپتا۔ اور میوزک والا گپ جنگے گڑا میوزک سجنا چی بیسٹ اپیڈمک ساؤنڈ ہے۔ اگر شما اپیڈمک ساؤنڈ منی لنک شما ڈسکرپشن توکا ملیتے، برو ہمودا چی I D log in کنے، 13 ڈیز شمارا فری ٹرائل رسیتے۔ اینڈ نیکسٹ پدا شمارا پے کنگی 15 ڈالرز۔ 15 ڈالرز من خیالا پاکستانی یک 3500 یا 4000 ہمیچو قیمت بیتی۔ شما اگا life time free copy right لوٹے، گڑا اپیڈمک ساؤنڈ چے بزورتے الم۔ آرٹسٹ بارہ کہ گپ چلگا، آرٹسٹ ما وتی قوم قدرہ بکنیں، اینڈ یک آرٹسٹ دومی آرٹسٹ ٹیلنٹ یک قدرہ بکنتے۔ انو ما یک آرٹسٹ منی قدرہ تو اگا تو یک آرٹسٹ تو کنے گڑا بزاں سجیں آرٹسٹ کناں۔ گڑا ما لوٹاں کہ منی قدرہ، منی آرٹ قدرہ ہر کس بکنتے۔ گڑا اے ولاگ چمدا چہ مکن اینڈ، ولاگ لائک بکنے، کمنٹ بکنے اینڈ ولاگ زیادہ سے زیادہ شیئر بکنے۔ ملن انشاءاللہ جلدی نیکسٹ ویڈیو توکا، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ اے، اے۔ ہاں۔ کجا تو روگا ہے؟ روگا واشکا۔